ассалому алайкум бинандаҳои гиромӣ, барномаи иттилоотии ахбору мустақиман аз телевизиони Тоҷикистон манзуратон менамоем. имрӯз дар кӯхи ваҳдат ба муносибати 29-солагии таъсисёбии артиши миллӣ ҷамъомади тантанавӣ баргузор гардид. асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон, сарфармондеҳи олии қувваҳои мусаллаҳи кишвар муҳтарам Эмомалӣ Раҳмон дар ҷамъомади тантанавӣ ба муносибати 29-солагии таъсисёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон иштирок ва суханронӣ карданд. пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бо ёдоварӣ аз дастовардҳои 30 соли истиқлоли давлатӣ таъкид намуданд, ки ҳифзи истиқлолу озодии давлат ва тантанаҳои чунин ҷашнҳои бузург пеш аз ҳама натиҷаи хизмати содиқонаву ватандӯстонаи ҷузу томҳои артиши миллӣ, сохторҳои қудратӣ ва кормандони мақомоти ҳифзи ҳуқуқу тартиботи мамлакат мебошад. гузориши ҳамкоронамон. 23 феврал дар кохи ваҳдат асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон, сарфармондеҳи олии қувваҳои мусаллаҳи кишвар муҳтарам Эмомалӣ Раҳмон дар ҷамъомади тантанавӣ ба муносибати 29-солагии таъсисёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон иштирок ва суханронӣ карданд. президенти ҷумҳурии Тоҷикистон, асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон محترم گنرال ها، افسران و سربازان و سابقه داران قواهای مسلح، همه شما را به افتخار 29 سالگرد تأسیسیابی قواهای مسلح تاجیکستان صاحب استقلال صمیمانه تبریک میگویم. با تمام خدمتچیان حربی که قریب 30 سال حمایه استقلال و آزادی کشور، حفظ مرز و بوم وطن و امنیت دولت و جامعه را همچون
سپری با اعتماد تأمین کرده ایستادند. پیش از همه سلامتی و در فعالیت دشوار و پرشرفشان برای کامیابی ها آرزو می نمایم. قواهای مسلح تاجیکستان صاحب استقلال در شرایط نهایت مرکب و حساس سیاسی و نظامی و اقتصادی و اجتماعی تاریخ مردم تاجیک و دولت تاجیکان تأسیس داده شد. زیرا تأسیس ارتش ملی همچون یکی از رکنهای مهمترین دولتداری ملی ضرورت شدید روز و تقاضای مبرم آن ایام بسا وزین و تقدیرساز بود. با وجود همان نارسایی و مشکلات آن ایام 23 فوریه سال 1993 اولین پرد حربی ارتش ملی دایر گردید و افسران و سربازان صادق وطن در این چهاربینی با افتخار و احساس بلندی وطن دوستی اشتراک نمودند. حکومت مملکت از روزهای نخستین تشکیلیابی قوای مسلح تمام امکانیت‌ها را به حل مسائل بنیاد انفراستراکچور، تأسیس جزء و تام‌های مخصوص گردانیده شده، تأمینات آنها با تکنیک و تجهیزات و فراهم آوردن شرایط ضروری خدمت و زندگی برای هیئت شخصی سفربر نمود. هیئت شخصی قواهای مسلح در سالهای دشوار مخالفت داخلی و جنگ تحمیلی شهروندی، قرض فرزندی و وظیفه خدمتی خود را با صداقت به خلق و وطن اجرا کرده در راه برقرارسازی ساخت کنیسانی به اعتدال آوردن وضعیت، به ضرر گردانیدن گروه‌های اکستریمیستی و تروریستی و دیگر عنصرهای جنایتکار، یعنی تأمین نمودن ولایت قانون و صلح و ثبات در کشور سهمی واقعاً تاریخی گذاشت. در این راه هزاران نفر افسران و سربازان ما قهرمانی و فداکاری نشان داده به خاطر برقرارسازی ساخت کنیسانی، تأمین نمودن ولایت قانون، صلح و آرامش، ثبات سیاسی و وحدت ملی جان خود را قربان کردند. اگر آن فرزندان صادق وطن جانیساری نمی کردند، ما شما به این روزها نمی رسیدیم. حکومت تاجیکستان و مردم سپاسگزار تاجیک خاطره نیک آن جوانمردان را هرگز فراموش نمی کنند و خدمت‌های تاریخی فرزندان دلیر و شجاع خود را پاس می دارند. امروز ما می توانیم با افتخار و قناعتمندی ابراز نماییم که افسران و سربازان قواهای مسلح از بسیار امتحان و آزمایش‌های سخت و سنگین با سری بلند گذشته رسالت خدمتی و کسبی خود را با شرفانه اجرا کردند و ارتش ملی 29 سال پیش تأسیس داده ما حالا به یک ساختار واقعاً با اعتماد و منظم و معاصر دولت صاحب استقلال تاجیکستان تبدیل یافته است. من چندین مراتب در ملاقات و آخری‌ها تکرار به تکرار به یاد می‌آورم تاریخ تأسیس قوای مسلح جمهوری تاجیکستان. به یادتان است که ما وزیر را از شهروندی خارجی تعیین کردیم، نداشتیم. یک افسر نداشتیم. خود قضاوت کنید که ما وقتی افسر نداشتیم در سالهای 93 آن سربازان اولینی که دعوت کردیم به صف قوای مسلح مملکت یگان مکتب و مؤسسه انشاءات نظامی نداشتیم، تعلیم و تدریس نبود. یکی جانیساری کردن در تگ یک خیمه در فرودگاه عینی همگی 4 روز 5 روز درس میگذاشتند
امروز وقتی ورق گردان میکنیم و به یاد میاریم پیش نظر میاریم کس در حیرت میماند. یگان ساختار نداشتیم. با ما میراث از سابق اتحاد یگان چی با میراث ماندگی نبود. حتی یک کمان چوبی، یک انشاءات نبود. حالا شکر میگویم من ببینم سیمای شما را بسیار خستن میشم. من روزها با یادم میاد و هیچگاه فراموش نمیکنم. لیکن باز در شرایط بسیار حساس جامعه جهانی و امروز از سالهای 90 در اوضاع جامعه جهانی خطرناک است، خطرزا است برای امنیت و تنظیم آرامی بسیار کشورهای دنیا، از آن جمله برای ما منطقه. سال گذشته به تاریخ دولتداری نوین تاجیکان همچون یکی از سالهای فراموش نشونده وارد گردید. مردم شریف تاجیکستان 30 سالگی استقلال دولتی وطن محبوب خود را با افتخار از وطن آباد صاحب اختیار خود و در فضای صلح و ثبات کامل تجلیل نمودند. واقعا حفظ استقلال و آزادی دولت و رسیدن به چنین جشنهای بزرگ پیش از همه نتیجه خدمت صادقانه و وطن دوستانه جزو تامهای ارتش ملی، دیگر ساختارهای نظامی و کارمندان مقامات حفظ حقوق کشور می باشد. اگر ما قوای مسلح نداشته باشیم، ارتش ملی نباشد، دیگر ساختار و مقامات های حفظ حقوق نداشته باشد، ما دولت داری کرده نمیتوانیم. ما ولایت قانون را تامین کرده نمیتوانیم. امنیت شهروندان را تامین کرده نمیتوانیم. یگان نقشه و عمل نیکی ما، یگان برنامه در دولت عملی کرده نمیشود. پیش از همه امنیت تامین امنیت ملی، صلح و ثبات کامل در کار. به خاطر استقبال سزاوار جشن مقدس ملی 30 سالگی استقلالیت دولتی تاجیکستان، علاوه به ساختمان و از نوسازی 244 بناهای تعینات خدمتی، تعلیمی و اجتماعی و خدمت رسانی در قسم واحدهای حربی و جزو تامهای تنها وزارت مدافعه به انجام رسانیده شده، طی سالهای 2020 و 2021 باز 186 انشاءات ساخته به استفاده داده شد. این برای تنها یک ساختار. در دام سالهای استقلالیت دولتی 2800 نفر افسران سربازان قوای مسلح، دیگر ساختارهای نظامی و مقامات حفظ حقوق برای شجاعت و جسارت و خدمت صادقانه با مکافات‌های دولتی و رتبه‌های عالی حربی سرفراز گردانیده شدند. با در نظر داشت وضع مرکب و پیشگویی نشونده منطقه و جهان امروزه و طرف شدت گرفتنش تهدید و خطرهای معاصر از جمله تروریسم و افراطگرایی، قاچاق مواد مخدر، سلاح، جنایت‌های کیبری و دیگر جنایت‌های متشکل فراملی، همچنین دسترسی گروه‌های تروریستی به یراق و اسلحه معاصر حکومت مملکت برای بلند برداشتن سطح آماده باشی جنگی قوای مسلح و تقویت بخشیدن اقتدار مدافعی کشورمان تمام تدبیرهای ضروری را عملی کرده ایستاده است. در این روند ما با مهیا نمودن شرایط ضروری برای خدمت و زندگی خدمتچیان حربی، همچنین بلند برداشتن سطح حفظ اجتماعی آنها اهمیت اولین درجه میدیم. طی دوران استقلالیت برای جزو تامهای قواهای مسلح، دیگر ساختارهای نظامی و مقامات حفظ حقوق در مجموع 2500 انشاءات و بناها بنیاد گردیدند. این آنچه که گفتم از صفر شروع کردیم. برای همه این مبلغ در کار 2500 قابل ذکر است که در نتیجه بنیاد کردن و به استفاده سپاریدن انشاءات ذکر شده
حالا شرایط خدمت و زندگی خدمتچان حربی در مقایسه با سالهای اولی تأسیس قواهای مسلح به مراتب بهتر گردیده است. خودتان مقایسه میکنید، فرق میکنند. فرق میکنند. بعضا مشکلات پرابلم های دیگر است، این زینه و زینه سال به سال حل و فصل خودش را می‌یابد. من در نظر دارم پیش از همه این معاش وظیفوی یا خدمتی میشود اگر ما امنیت، اینجا آرامی را، ثبات سیاسی را تامین کنیم، اقتصادیات رشد میکند. اقتصادیات رشد کرد، بیشتر درآمد به بودجه دولت وارد میگردد و حصه جدا کنی بس ها بیشتر بشه. وترانا خوب در یاد دارم و آنهایی که سالهای اول خدمت کردند که اعضای حکومت 27 سامان معاش میگیرد. 7 سامانی نفقه بود. عموما در 4 سال اول کسی مزد مهنت نگفته است. نپرسیده است، از من سوال نداده است برای چی برق نیست، برای چی گاز نیست، برای چی نفقه نیست، معاش نیست. همه در وهم جان بودن آیا ما زنده میمانیم یا نه. همه در وهم یک بریدنام بودن که فرزندانشان را با اقلا وای نباشد با شکمشان سیر کنند. گرسنه بودن، وهم جان بود که تیجه آرامی زندگی کنند، زنده مانند، فرزندانشان را از دست ندهند. درست پیش یک چند افسران را قبول کردن برای تعیینات وظیفه‌های گوناگون. از یکی افسر زینه پایانه پرسیدم که حالا معاش چند میگیری به دست داد. من جناب عالی 30,000. خب این بد نیست در شرایط امروزه. کم است. یکی بد نیست. ما اکنون دولت بنیاد کرده ایستادیم. اکنون دولت بنیاد کرده ایستادیم. 1001 مشکلات داریم. یک بار همه این را رفع کردن بسیار مشکل است. من باوری کامل دارم که در یک جایگی ما از همه مهم مشکل ها را پس سر کردیم. ملت تاجیک را سرجم نمودیم. سنگین ترین، سخت ترین حیات ملت تاجیک را پس سر کردیم. دولت جوان تاجیکان را از نیستی رها بخشیدیم. ملت را از پراکندگی امین نگاه داشت. علاوه بر این در زمان استقلال زیاده از 3,500 عائله خدمتچان حربی قوای مسلح، دیگر ساختارهای نظامی و مقامات حفظ حقوق با منزل اقامت خدمتی و قطعه‌های زمین برای ساختمان خانه تامین کرده شدند و این کار در آینده نیز ادامه می‌یابد. ما نقشه‌های خوبی داریم. سال به سال زینه و زینه این مسئله را نیز حل و فصل می‌کنیم. حکومت مملکت با مسئله تأمینات مادی و دستگیری اجتماعی خدمتچان حربی قوای مسلح و مقامات حفظ حقوق اعتبار اولین درجه می‌دهد. با این مقصد از 1 ژانویه سال 2022 معاش عمل کننده خدمتچان حربی و کارمندان مقامات حفظ حقوق 25% زیاد کرده شد. حکومت مملکت دستگیری مالیوی و اجتماعی خدمتچان حربی را در آینده نیز ادامه داده برای بهتر گردانیدن شرایط خدمت و زندگی هیئت شخصی جزو تام‌های نظامی، بلند برداشتن سطح تأمینات اجتماعی، نوسازی تکنیکی و مجهزگردانی قواهای مسلح و به همین راه پرزور نمودن اقتدار مدافعی کشور همه چاره‌های ضروری را عملی می‌گرداند. در تشکیل مدافع دولت علاوه بر زمینه مشاهده و معاصر مادی و تکنیکی و انفراستراکچور زمانوی، اینچنین نقش کادرهای بلند اختصاص حربی و صادق به خلق وطن خود بسیار مهم میباشد. حالا زیاده از 80% افسرانی که در صف قواهای مسلح خدمت میکنند ختم کردگان دانشکده‌ها و اکادمی‌های حربی میباشند.
تا امروز ما در مؤسسه‌های تحصیلات عالی حربی داخل و خارج از کشور زیاده از 24,000 نفر متخصصان نظامی را آماده کردیم و حالا 8,000 نفر جوانان ما در چنین مؤسسه‌ها تحصیل کرده ایستاده‌اند. در رابطه با این تاکید می‌سازم که مسائل انتخاب و جابجاگذاری کادرها، تربیت افسران جوان، بلند برداشتن سطح کسبیت آنها و در روحیه وطن دوستی و وطن پروری تربیت نمودن هیئت شخصی باید تحت توجه اولین درجه و دائمی هیئت فرماندهی قواهای مسلح، رهبران مقامات حفظ حقوق و مؤسسه‌های تحصیلات عالی حربی قرار داشته باشد. افسرانی که اگر معلومات را 30 سال پیش گرفته باشند، علاقه این معلومات، این کسبیت را باز آموزی کردند. با در نظر داشتی سرعت کیهانی پیشرفت علم و تکنیک و تکنولوژی حاضر زمان، حتی یراق اسلحه، واسطه های علاقه، تکنیک های حربی دیگر، زبان را آموخته نمانده کن، زبان های خارجی را از خود کرده مانده کن. تمام یراق اسلحه ما استحصال نمی کنیم، تکنیک های حربی همه از خارج است، استفاده برای آنها را نیست. نمیخونه؟ اگر زبان را ندانیم، اگر معلوماتی که سطح بلندی کسبی نداشته باشیم، چگونه استفاده میبریم؟ یعنی افسر سطح بلندی معرفت داکی باید داشته باشد، آداب اخلاقی حمیده داشته باشد، اراده مستحکم داشته باشد که هیئت شخصی را تربیت کند و در حالت ضروری از خفای خودش به پیش برد. در این روز ضرور است که طلبات نسبت به افسران را پرزور نموده بگذرانیدن مشغولیت‌های آموزشی و عملی، بلند برداشتن سطح کسبیت، دانش و جهانبینی، زباندانی، آداب معاشره و آب و تاب معنوی و جسمانی افسران و سربازان اعتبار اولین درجه داده شد. فراموش نباید کرد که سطح آماده باشی جنگ قوای مسلح از تعلیم و تربیت ثمره بخش و درستی افسران و سربازان، رعایت طلبات آیین‌نامه‌های عمومی حربی و انتظام قطعی منتظم تکمیل دادن دانش‌های سیاسی و نظامی با در نظر داشت واقعیت و طلبات روز و اینچنین حس بلندی وطن دوستی و صداقت خدمتچیان حربی وابستگی مستقیم دارد. حاضرین محترم، وضعیت منطقه و جهان امروزه که خصوصاً وقت‌های آخر زود تغییر یابنده، پیشگویی نشونده و پر از رویداد و حالت‌های غیر چشم‌انداز گردیده است، از هیئت شخصی قواهای مسلح و مقامات حفظ حقوق آماده باشی دائمی جنگی و دانش و ملکه بلند کسبی را تقاضا می‌نماید. در برابر این عمل‌های مدهش تروریستی که در کشورهای آرام و آسوده رخ داده ایستادند نشان می‌دهد که هر گونه دولت صرف نظر از سطح انکشاف و اقتدار می‌تواند در یک مدت کوتاه زیر تأثیر رویه و تشکیلات‌های تروریستی و افراطگرایی آسیب پذیر گردد. ما واضحاً مشاهده می‌کنیم که ناآرام ساختن وضعیت از جانب چنین گروه و رویه‌ها چگونه نتیجه‌های خرابی‌آور آورده باعث هلاکت هزارها نفر اهالی آسایش می‌گردد. در یک مرحله کوتاه بینید در سابق اتحاد شوروی چه حادثه شد در بعض از جمهوری‌ها شاهد هستیم. جمهوری قزاقستان یک کشوری پیشرفته ترقی کرده، چه حادثه روی داد؟ اساسش را رویه‌های اکستریمیستی تروریستی تشکیل. همون بدبختی‌هایی که سالهای 90 در ما سر زده بود. اگر اعتبار داده باشند، من دائما در سخنرانی‌های خود میگم که ما کوشش کنیم در غفلت نمانیم. من در پیامم در بسیار ملاقات‌هایی که با شما داشتم تاکید میکنم تکرار به تکرار، خطری که برای تاجیکستان، برای آسیای مرکزی امروز و آینده دارد، این انا همون
حزب و حرکت‌های رادیکالی دینی اکستریمیستی است. خرافات است. وقتی حرکت‌های تروریستی دولت اسلامی در سوریه عراق پیدا شدند، از کشورهای سابق شوروی هزارها نفر بعد یک ماه رفته شامل گشتند. من همیشه به روزی گذشته یک عائله را از سرحد ترکیه و سوریه دستگیر کردن، گردانده آوردن از ناحیه سپیتامین. اهل عائله‌اش خطی برآمده رفته است با فرزندان. هزاران نفر شهروندان ما رفته شامل گشتند تا کودک گهوارگیش گرفته رفته. هزاران نفر هر هفته 10 نفر آنهایی که با حزب و حرکت‌های تروریستی شامل گشتند از داخل و خارج کشور دستگیر شده ایستاد. من برای معلومات شما گفته ایستادم که ما فکر نکنیم که خب ما وای کردیم، صلح به دست آوردیم، وحدت ملی، اکنون وظیفه فونکسیا را اجرا کردیم، میتوانیم وای کنیم. نه، برعکس این صلح و وحدت و این استقلالیت را با تمام قوه و با تمام مهارت کسبی با دندانام محافظت کرده، امنیت تامین کرده مونده کار. افسوس که بعضن عائله، بعضن آنهایی که سطح پستی معرفت ناکی دارند به خرافات داده شدن، عاقبت را فکر نمی کنند. خرافات آینده بدبختی میاره برای ملت، برای دولت. پیشرفت و ترقات دولت را مانع ایجاد میکند. تفریق اندازی میشود در بین مردم، در بین ملت تاجیک. با یگان جا نمیبره، با یگان نیکی نمیبرد. برای همین هم باز از تربیه کردن کادرهای جوان، متخصصان باز آموزی کنیم، کادرهای جوان را تربیه کنیم. تمامی ساحه‌ها علم آموزیم، دانش آموزیم. وطن خود ما صدقاً دوست داریم. شکر کنیم که ما تاجیکا، ما شما وطن داریم، دولت داریم، برابر کشورهای ابدقدرت اعضای کل سازمان‌های بین المللی هستیم و برابر آنها یک آواز داریم. و تاجیکان را این روز در دنیا اعتراف کردند، احترام کردند، پیشنهاد و تکلیف‌های آن را قبول کردند و این روز در جامعه بین المللی عملی شده ایستاده است. صاحب دولت بودن، صاحب وطنی آزاد بودن نه هر یک ملت را نصیب می‌گرداند. ما خود به خود سوال کنیم که من چه خدمتی کردم برای آبادی و پیشرفتی وطن عزیز خود، برای نسل‌های آینده خود، برای فرزندانم، برای نبیره‌هایم چه خدمت کردم که آنها آسایشته زندگی کنند، عمر به سر برند. دور اندیشه کرده مانده کار. ما دائما در سخنرانی‌ها قید می‌کنیم تاریخ گواه است. ملت تاجیک ملت فرهنگی است. تاریخ و تمدنی باستانی دارد. سر از 5,500 سال. این تاریخی دلیل قدیمه بودن ملت تاجیک است. این را من قبول نکردم. این را عالمان سطح بین المللی خب زیاده از 5-6 سال کار کرده در یونسکو قرار قبول کرده. نوروز قریب جشن 6,000 ساله ماه شما است. پس اجدادای ماه شما ملت تاجیک خب اینقدر تاریخ و تمدن قدیمت داشته باشد، شهرساز و شهردار بودن، بسیار علم و دیگر چیزها را پیشرفته گردانیدن، تمدن ساز و تمدن آفر بودن، چرا امروز ما نسل‌های امروزه گوییم که نسل‌های اجدادای گذشته خود این تشبس‌های نیک یا که این تجربه بای تاریخی را ادامه ندهیم، شاهبی نکنیم. تنها فکر اگر همین روزا کنیم ما غلط میکنیم. بینه قهرمانای گذشته ما را تاریخ خانه بینیم چکار کردند. اهل زیای گذشته ما را، بزرگای گذشته ما را بینید چی ایجاد کردند، در کدام زمان چقدر اثرهای عالم شمول آفریدند که تا امروز ما افتخار میکنیم.
میخوانیم، تعلیم میدیم، افتخار میکنیم. بار دیگر تاکید میکنم در چی حالت نباشد، شما نظامی هستید، سوگند یاد کردید، ملت تاجیک با امید شماست. افتخار میکند که ما قوه‌های مسلح داریم، ما ارتش ملی داریم، ما حامیان وطن داریم، حمایتگر داریم. امنیت ما را تامین میکند، بی‌خطری ما را تامین میکند. هیچگاه در هیچ حالت خیانت به ملت، دولت، وطن خود نکنید. هیچگاه. در مرحله حساس امروزه به نهایت از هر وقت دیگر هوشیار بودن نمانده کار، زیرک بودن نمانده کار، حس بلندی ملی داشتن نمانده کار، حس بلندی وطن دوستی و وطن پرستی داشتن نمانده کار، تحمل پذیر بودن در کار، دست یکدیگر را در لحظه‌های وزمین گرفتن در کار، کمک کردن در کار یکدیگر را. در چنین شرایط هر یک خدمتچی حربی و کارمندان مقامات حفظ حقوق عهده‌دار است که به اجرای وظیفه خود با حس بلندی وطن دوستی و وطن پروری مناسبت کرده. برای تامین نبودن امنیت وطن عزیزمان، پایداری صلح و ثبات، زندگی آسوده مردم کشور و حفظ منفعت‌های ملی و دولتی همیشه آماده و زیرک و هوشیار باشد. در شرایط تحولات امروزه در برابر آماده باشی بلند جنگی قوای مسلح و مقامات حفظ حقوق، مسائل وابسته به تشکیل باصفت چاره‌بینی‌های سفربری و آمادگی ساختارهای مدافع حدودی باید تحت توجه دائمی و جدی مقامات مرکزی و محلی حاکمیت دولتی قرار داده شود. ما نکم از 300,000 باید قوهای سفربری را آماده کنیم به سطح درجه بلند. به سطح درجه بلند. تنها برای یک نمایشگاهی نیست. خود جایگیر شوی جغرافی تاجیکستان همین را طلب میکند. همیشه به روزها باور دارم که خدمتچیان حربی قوای مسلح، دیگر ساختارهای نظامی و مقامات حفظ حقوق مملکت وظیفه با شرف و مقدس خود حمایت وطن محبوبمان، زندگی آسایشته و زحمت سازنده مردم تاجیکستان را بد نیست سربلندانه با نظام قوی، دانش و ملکه معاصر و مهمتر از همه با رویه بلندی وطن دوستی، صداقت به دولت، وطن و خلق خویش اجرا می نمایند. ما با افسران و سربازان دلیر و جسور قواهای مسلح دولت صاحب استقلال خود که فرزندان ملت صاحب معرفت و تمدنساز و آبادگر و سازنده تاجیک می باشند افتخار می کنیم. ما از سهمی بسا ارزشمندی هیئت شخصی قواهای مسلح، کارمندان مقامات حفظ حقوق و سابقه داران در حمایه استقلال و آزادی وطن و دستاوردهای بزرگ و تاریخی خلقمان، صلح و آرامی، ثبات سیاسی، وحدت ملی، حفظ مرزهای مقدس دولت تاجیکان، تامین امنیت دولت و خلق تاجیکستان همیشه سپاسگزاریم. سال آینده ما 30 سالگی تأسیس یابی قواهای مسلح مملکت را جشن میگیریم. از حالا آمادگی دیدن نکن. ما امسال در روزهای جشن استقلالیت میدان استقلالیت را به استفاده میدیم. من باوری کامل دارم اولی پرد نظامی با افتخار جشن استقلالیت دولتی در این میدان آزاد و استقلالیت در سطح باشکوه بلند گذرانده می شود. بار دیگر تمام هیئت شخصی قواهای مسلح، دیگر ساختارهای نظامی، مقامات حفظ حقوق و سابقه داران را به افتخار 29 سالگی تأسیسی قواهای مسلح صمیمانه تبریک گفتم. با هر یکی آنها پیش از همه سلامتی،
و در راه حفظ وطن اراده قوی، روح متین و برار کامیابی ها آرزو می نمایم. جشن مبارک حامیان غیور و جسور وطن. بعد سخنرانی پرزیدنت مملکت محترم امامعلی رحمان، جمع آمد ایدانه را به مناسبت 29 سالگی تأسیسیابی قواهای مسلح کشور برنامه رنگین و پرمحتوای کنسرتی با اشتراک اهل هنر و فرهنگ مملکت شکوه تازه بخشید که تحفه ارزنده برای افسران و سربازان صادق جمهوری می باشد. در شهر دوشنبه جلسه پنجم کمیسیه بین حکومتی تاجیکستان و آذربایجان اوید با مسائل همکاری تجارتی و اقتصادی با اشتراک وزیر رشد اقتصاد و سودای جمهوری تاجیکستان و وزیر کشاورزی جمهوری آذربایجان برگزار گردید. تاکید گردید که با شرافت سیاست عاقلانه و دوراندیشانه راهبران دو دولت، اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و پرزیدنت جمهوری آذربایجان محترم ایلهام علیف مناسبت‌های دوجانبه بین دولتی پیوسته رشد یافته به سطح عالی برآمدند. همچنین در جلسه جانب‌ها جهت تقویت دادن همکاری‌ها در سمت‌های تجارتی و اقتصادی، سرمایه‌گذاری، کشاورزی، صنعت، انرژتیکا، نقلیات، علاقه و تکنولوژی‌های معاصر، معارف و علم، تندرستی، فرهنگ، سیاحی، بانکی، مهنت و مهاجرت، حفظ محیط زیست، ورزش و دیگر سمت‌های افضلیتناک همکاری‌های دوجانبه بخصوص تأسیس کارخانه‌های مشترک صنعتی و پارک‌های تکنولوژی از جمله در حدود منطقه‌های اقتصادی جمهوری تاجیکستان با جلب سرمایه‌گذاران آذربایجانی، واردات محصولات نفتی و کلاستریزاسیای زنجیره ارزش الوه شده در بخش کشاورزی به موافقه رسیدند. 23 فеврал روز تأسیسیابی قواهای مسلح جمهوری تاجیکستان است. سالهای 1993-2022 29 سال قدم استوار در راه مکملگردانی نظامی و تشکیل سپری با اعتماد. تأسیسیابی ارتش ملی که زاده دوران استقلالیت است امروز در فضای صلح و ثبات کشور با روحیه وطندوستی و خویشتنشناسی تجلیل می‌گردد. مردم تاجیک در سیمای قواهای مسلح جمهوری تاجیکستان حامی و محافظ خود را دیده رو به بنیادکاری و سازندگی می‌نهند که این همه در مجموع از سیاست دوراندیشانه حامی اساسی ملت امامعلی رحمان ابتدا می‌گیرد. تشکیل این نیروی کامل محافظتی در کدام سطح و با کدام راه‌ها به دست آمد؟ نظر کوتاه به تاریخ آینده ساز در شرح فخرالدین محمد یوسف. назари кӯтоҳ ба таърихи ояндасоз эътимоди комили давлати тоза истиқлолро бо пояи устувори давлатдорӣ аён менамояд. 29 соли қадами устувор дар роҳи мукаммалгардонии нерӯи муҳофизатӣ ва ташкили сипари боэътимод, комилсозии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон ки зодаи даврони истиқлол аст дар замони рӯ ба рушди ҷумҳурии тоҷикистон ба вуҷуд омада, он бо ҷорӣ намудани низоми нави ҳифозатӣ то ба имрӯз чун сипари асосии давлату миллат хизмат менамояд. ёдоварии пайваста аз тариқи ташаккулёбӣ ва марҳилаҳои тай шуда умуман раванди асоснокунии нерӯи муҳофизатӣ ки имрӯз аллакай артиши миллӣ муаррифӣ мегардад, на бо асоси базавӣ балки бо рӯйдоду омилҳои дигари тақдирсоз аз рӯи рӯҳияи баланди хештаншиносӣ ва садоқат ба ватан мукаммал гардидааст. дар ҷараёни таърихи ташаккулёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон ки заруратро чун кишвари соҳиби истиқлол ба вуҷуд овард, пояҳои ҳифозатӣ аз ҷумла ҷузу томҳои мухталиф ташкил гардиданд, дар замони соҳиби истиқлолии ҷумҳурии тоҷикистон бо муҳайё намудани имконоти муосири хизмату дифои арзишҳои миллӣ иқтидори муҳофизатӣ мукаммал карда шуд. қадамҳои устувор дар роҳи барқарор намудани суботу оромии ҷомеа, тақвияти сохти конститутсионии кишвар ва дар натиҷа ташкили нерӯи боэътимоди муҳофизатӣ, тавлиди як ниҳоди комил ки имрӯз боиси ифтихори давлатдорӣ аст, дар ин давра аз рӯи марҳилаҳои муайян ба даст омад. асос он аст ки барои ташаккули қудрати муҳофизатӣ умуман заминае вуҷуд надошт. дар замони навини давлатдории тоҷикон ки ҷумҳурии соҳиби истиқлолро вазъи печидаи ҳарбӣ сиёсӣ ё худ муноқишаҳои дохилӣ фарогир буд, тоҷикистони тоза истиқлол дар пайи фарогир намудани субот дар кишвар бо роҳбарии фарзанди баромади сарзамин ба мукаммалсозии иқтидори қувваҳои мусаллаҳ шурӯъ намуд. ҳамин тариқ ташкили сипари боэътимоди муҳофизатии ҷумҳурии тоҷикистон танҳо бо иродаи қавӣ
оғоз шуд. роҳбарияти давлату ҳукумати ҷумҳурии тоҷикистон аз рӯзҳои нахустини таъсисёбии артиши миллӣ дар самти фароҳам овардани заминаҳои муосири меъёрию ҳуқуқӣ, асосҳои зарурии моддиву техникӣ, ташаккул ва такмили сохтори идоракунии ҷузъу томҳо, бунёду навсозӣ ва муҷаҳҳазгардонии инфраструктура, инчунин таълиму тарбияи мутахассисон ва кадрҳои баландихтисос тадбирҳои зиёдеро амалӣ намуд. ҳоло иқтидори мудофиавии ҷузъу томҳои қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон аз лиҳози таъминот бо кадрҳои соҳибтахассуси ҳарбӣ ва техникаву таҷҳизоти ҳарбӣ хеле мустаҳкам гардидааст. аз рӯзҳои аввали таъсисёбӣ таъминоти қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон бо техникаи ҳарбӣ дар маркази диққати ҳукумати ҷумҳурии тоҷикистон қарор гирифта дар муддати солҳои соҳибистиқлолӣ бо маблағгузории ҳукумати мамлакат техникаҳои муосири ҳарбӣ ва таҷҳизоти замонавии муҳофизативу ҷангӣ харидорӣ шуданд. ҷорӣ намудани низом, тақвияти иқтидор ва пуррасозии базаи моддию техникии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон дар замони устуворсозии қадамҳои давлатдорӣ дар самти рушди иҷтимоию иқтисодӣ амалӣ карда шуд. замони соҳибистиқлолӣ барои ҳомиёни ватан ки имрӯз дорои иқтидори комили муҳофизатӣ мебошанд, давраи мутобиқшавӣ ба меъёрҳои муосир ва комилгардонӣ аст. дар ин давра бо таваҷҷӯҳи хосаи роҳбарияти давлату ҳукумати мамлакат ҷузъу томҳо бо сохторҳои муҳим мукаммал шуда, ҳамаи он бо технологияи замонавии санҷишиву муҳофизатии ҳарбӣ, алоқа ва лавозимоти пешқадам ҷиҳозонида шуданд. дар раванди мутобиқсозии низоми фаъолияту хизмат дар қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон ва ҷузъу томҳои он нахуст барои хизматчиён имконот муҳайё гардида. имрӯз хобгоҳ, утоқҳои замонавии кори афсарон, ошхона, ҳаммом, хонаҳои фароғатӣ ва мошинсарой бо техникаҳои муосири ҳарбиву навигатсионӣ ва майдончаҳои варзишӣ бунёд шуданд. айни ҳол мукаммалсозии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон идома дошта, дифои арзишҳои миллӣ, сулҳу субот аз рӯи таҷрибаи бои афсарону аскарони соҳиблаёқат таъмин карда мешавад. ҳамин тариқ дар давоми 29 соли ташаккул ва мукаммалгардонии сипари боэътимоди кишвар, яъне артиши миллӣ, дастовардҳо назаррас аст. имрӯз қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон ҳамаи давраҳои бунёдии худро нуқта гузошта, ба марҳилаи нави мувофиқасозии сохтори худ ба воқеияти амнияти байналмилалӣ ва минтақавӣ расидааст. тадбирҳои саривақтӣ вобаста ба тайёр намудани мутахассисон дар мактабҳои олии ҳарбӣ, хоса марказҳои таълимӣ имкон дод ки сафи навъҳои низомии мусаллаҳ, ҷузъу томҳо ва дигар сохторҳои қудратӣ бо афсарони касбӣ пурра гардонда шавад. дар раванди табдили қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон ба сипари боэътимоди кишвар ки аллакай ниҳоди мукаммали ҳифозатӣ дониста мешавад, нахуст мустаҳкам намудани иқтидори мудофиавӣ дар заминаи сохтори ташкиливу штатӣ, таъминоти моддиву техникӣ ва пуррагардонии сафи артиш бо мутахассисони касбӣ ба вуҷуд омада, амнияти давлату миллат, ҳаёти осоиштаи ҷомеа ва пешрафти тамоми соҳаҳои иқтисодиву иҷтимоӣ, тартиботи ҳуқуқӣ, таъмини волоияти қонун, пешгириву мубориза бар зидди ҷиноятҳои муташаккили берунӣ пеш аз ҳама оромиву осудагӣ дар кишвар пойдор гардид. дар давраи ташаккул ва мукаммалгардонӣ қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон бо такя ба сиёсати созандаи президенти ҷумҳурии тоҷикистон ба як нерӯи аслии муҳофизатӣ ба сипари миллӣ табдил ёфт ки имрӯз он чун иқтидори боэътимоди миллат пазироӣ мегардад ва тоҷикистон бо пойдории оромиву субот кишвари мустақилу тавоно ва қудратманд дар минтақа баҳо мегирад. дар ҷараёни ташкилиёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон пояҳои ҳифозатӣ аз ҷумла ҷузъу томҳои мухталиф ташкил гардида, дар замони соҳибистиқлолии ҷумҳурии тоза истиқлол бо муҳайё намудани имконоти муосири хизмат баҳри дифои арзишҳои миллӣ иқтидори муҳофизатӣ мукаммал гардонида шуд. рӯзи таъсисёбии артиши миллиро дар шаҳру ноҳияҳои тобеи ҷумҳурӣ бо ифтихор аз иқтидору муҳофизатии сипари боэътимоди мамлакат таҷлил намуданд. дар шаҳри ваҳдат рӯзи таъсисёбии артиши миллиро роҳбарияти мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳр, кормандони соҳаҳои асосии хоҷагии халқ, донишҷӯёну ҷавонон, кормандони мақомоти қудратӣ, суд, прокуратура, шуъбаи вазорати корҳои дохилӣ ва фаъолон бо баргузории чорабинии фарҳангию ватандӯстӣ дар сатҳи баланд доиру баргузор намуданд. зимни шодбошӣ роҳбарияти шаҳр иброз доштанд ки аз таъсисёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон 29 сол сипарӣ гардид. артиши миллӣ дар давоми 13 сола ҳамчун нерӯи пуриқтидору тавоно гардида, ин мактаби мардонагиро то ба имрӯз садҳо ҷавонон гузашта хизмати ватан моддарро ба ҷо оварда истодаанд. иброз гардид ки айни ҳол дар сафи артиши миллии тоҷикистон дар қатори дигар сарбозон зиёда аз 1200 нафар ҷавонон аз шаҳри ваҳдат хизмати ҳарбиро ба ҷо оварда дар ҳифзи марзу бум ва дастовардҳои даврони соҳибистиқлолии мамлакат саҳмгузорӣ менамоянд.
توجه پیوسته و همیشگی سرفرمانده قواهای مسلح جمهوری تاجیکستان است که جزو تامهای قواهای مسلح تاجیکستان با تجهیزات و تکنیک و لوازمات حربی مجهز گردیده شرایط خدمت در صف ارتش ملی روز تا روز بهتر گردیده است. چاره‌بینی برگزار گردیده به افتخار از سالگرد روز قواهای مسلح جمهوری تاجیکستان برنامه تئاتری کننده شده هنرمندان بخش فرهنگ شهر جلوه تازه عطا نمود. مقامات اجرایی حکومت دولتی شهر وحدت در روز تجلیل از سالگرد ارتش ملی به قسم‌های حربی رفته با شرایط خدمت اسکران و سربازان شناس گردیدند. همچنین در این روز با اقدام مقامات اجرایی حکومت دولتی شهر وحدت با مقصد باز هم غنی گردیدن خوان ایدانه سربازان و افسران کمک ایدانه عبارت از مواد خوراکه و میوه و هر گونه شیرینی ها دسترس کرده شد. در شهر راغون 29مین سالگرد تأسیسیابی قواهای مسلح جمهوری تاجیکستان را تجلیل نمودند. در چاره‌بینی گفته شد که حکومت جمهوری تاجیکستان بهر مستحکم نمودن قابلیت مدافعی مملکت، بلند برداشتن سطح آمادگی حربی، بهتر گردانیدن شرایط مادی و تکنیکی و وضع اجتماعی خدمتچیان حربی پیوسته غمخوری می‌نماید. امروز آن قابلیت تأمین استقلالیت، یک پارچگی خاک وطن و آرامی و حیات آسایشته را داشته وظیفه خود را در تامین تنجی آسودگی و حفظ ترتیبات جمعیتی صادقانه و صافدلانه اجرا می نماید. مهمانان و سابقه‌داران نیز عاید به تحکیم صلح و ثبات در کشور، ارجگذاری به مقدسات ملی و ارتش ملی جمهوری تاجیکستان حرف زده جوانان را به وطن دوستی و خویشتن شناسی و حمایت وطن مادر هدایت نمودند. با فعالان شهر، والدان سربازان اختیاران به خدمت سفربر گردیده، رهبران ساختارهای حفظ حقوق از جانب مقامات اجرایی حکومت دولتی سپاسنامه و افتخارنامه ها تقدیم گردید. پس از چاره‌بینی فرهنگی، هیئت مهمانان و رهبریت شهر از قسم حربی 051-058 گواردیای ملی جمهوری تاجیکستان در شهر راغون دیدن نموده به شرایط زیست و زندگی سربازان آشنا گردیدند. در قسم نظامی 051-058 گواردیای ملی جمهوری تاجیکستان در شهر راغون در عرفه تجلیل از روز تأسیسیابی قواهای مسلح تاجیکستان عنوان دیدار مادر ملاقات والدان با عسکر بچگان برگزار گردید. اشتراکچیان چاره‌بینی از حیات رادمردان وطن در شرایط خدمت آشنا گردیدند. در ناحیه شهر نو نیز کم نیستند زنانی که امروز چون افسر در برابر مردان در صف قواهای مسلح برای حمایت وطن خدمت کرده ایستادند. در جمع آمدی که در مرکز ناحیه شهر نو بخشیده بر روز تأسیسیابی قواهای مسلح جمهوری تاجیکستان برگزار شد، یک زمره افسران و سربازان و دیگر کارمندان مقامات حفظ حقوق که برای حفظ وطن مردانه و صادقانه خدمت کرده‌اند با افتخارنامه و سپاسنامه ها قدردانی گردیدند. در سخن تبریک نمایندگان مقامات اجرایی حکومت دولتی تاکید کرده شد که رهبریت دولت و حکومت خدمت صادقانه خدمتچیان حربی را همیشه قدرشناسی میکنند. با تلاش و جاننثاری های فرزندان باننگ و ناموس وطن یعنی افسران و سربازان قواهای مسلح و کارمندان مقامات حفظ حقوق در ایام نهایت دشوار و برای مردم کشور تقدیرساز ساخت کنستیتوسیونی، صلح و آرامی و ثبات سیاسی برقرار گردیده برای رشد اقتصادی و اجتماعی مملکت شرایط مساعد فراهم آورده شد. برنامه فرهنگی که با سرود و ترانه‌های ترنمگر استقلال و آزادی از جانب اهل فرهنگ نمایش داده شد، خاطر اشتراکچیان را بالیده گرداند. استقلال دولتی در جمهوری زمینه تأسیس دادن قواهای مسلح جمهوری تاجیکستان را گذاشت. در چاره‌بینی که در ناحیه سنگوار در رابطه با تجلیل روز قواهای مسلح جمهوری تاجیکستان برگزار گردید، مخصوص تاکید کرده شد. ذکر شد که در ظرف 29 سال هیئت شخصی قواهای مسلح و کارمندان مقامات حفظ حقوق در حمایت استقلال و آزادی وطن و دستاوردهای تاریخی آن، صلح و آرامی، حفظ مرز و بوم سرزمین اجدادی، تامین امنیت دولت و آسایش جامعه سهم بسا ارزشمند گذاشتند. بخشیده بر روز قواهای مسلح جمهوری تاجیکستان، یک زمره افسران و سربازان از جانب مقامات اجرایی حکومت دولتی ناحیه با سپاسنامه، افتخارنامه و تحفه ها سرفراز گردیدند. همچنین امروز بخشیده به 29مین سالگرد قواهای مسلح جمهوری تاجیکستان در ناحیه فیض‌آباد با اشتراک مسئولین مقامات اجرایی حکومت دولتی ناحیه، ساکنان و سربازان جمع آمد فرهنگی برگزار
гардид. зикр доштанд ки дар замони соҳибистиқлолии мамлакат қувваҳои мусаллаҳ мустаҳкам гардида он ба яке аз сохтори нерӯманди муҳофизи ватан табдил ёфтааст. мушоҳидаҳо нишон медиҳад ки бо беҳтар шудани шароит барои афсарону сарбозон дар қувваҳои мусаллаҳи ҷумҳурӣ шумораи ҷавононе ки ихтиёран мехоҳанд қарди шаҳрвандии худро дар назди модар ватан ба ҷо оранд хеле зиёд шудааст. гуфта шуд ки ҷумҳурии тоҷикистон дар бунёди артиши миллӣ ки он яке аз рукунҳои асосии давлатдорӣ ва сипари боэътимоди кишвар аст, тӯли 29 соли бунёд озмоишҳои ҷиддиро пушти сар намуда дар роҳи баланд бардоштани қудрати дифоии ҷумҳурӣ ва ҳифзи ҳама музаффариятҳои истиқлолияти давлатӣ қадамҳои устувор мегузорад. дар фазои тантанавӣ ба ҳомиёни ватан сарбозон аз ҷониби масъулини ноҳияи файзобод тӯҳфа ва ифтихорнома тақдим гардид. дар фарҷоми чорабинии идона ба иштирокчиён барномаи мукаммали фарҳангӣ дар васфи ватан ва сулҳу субот аз тарафи шуъбаи фарҳанги ноҳияи файзобод пешниҳод карда шуд. дар толори маҷлисгоҳи мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи Нуробод бахшида ба 29-мин солгарди қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон чорабинӣ баргузор гардид ки дар кори он намояндагони мақомоти маҳаллӣ, собиқадорон ва кормандони ҳифзи ҳуқуқ ширкат доштанд. аз рӯзи таъсисёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон 29 сол сипарӣ шуда дар ин муддат таҳти сарфармондеҳи олии кишварамон базаи моддии техникии қисмҳои низомӣ, шароити хизмати афсарону сарбозон дар сатҳи хеле ҳам баланд қарор дошта ҳифзи марзубуми ватани аҷдодиро ҳар як афсару сарбози артиши миллиямон барои худ шарафу ифтихор ва мактаби ҷасорату мардонагӣ маънидод мекунанд. қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон сипари боэътимоди ватани азизамон ба шумор меравад, зеро пойдории давлат пеш аз ҳама ба қудрату тавоноии артиши миллӣ робитаи зиёде дорад. аз зиро мардуми кишварамон ҳамеша зиракии сиёсии худро нигоҳ дошта ҷавононро дар рӯҳияи ватандӯстӣ ва ифтихори миллӣ тарбия менамоянд, то онҳо дар оянда ба ватани худ содиқона хизмат намоянд. Идигули Маҳмуд, Додарҷони Мирзозода, барои барномаи ахбор аз ноҳияи Нуробод. дар муассисаи давлатии таълимии коллеҷи техникию омӯзгории ноҳияи рӯдакӣ таҳти унвони артиши миллӣ сипари боэътимоди ватан ҳамоиш доир гардид. дар он собиқадорон, донишҷӯён ва омӯзгорон иштирок карда аз таърихи таъсисёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон раванди ташаккул ва аз озмоиши сахту вазнин гузаштани артиши миллӣ махсус ёдовар шуданд. дар ҳамоиши мазкур масъулон нахуст ҳамаи донишҷӯён ва омӯзгоронро ба муносибати 29-солагии таъсиси қувваҳои мусаллаҳ самимона табрик гуфтанд. иштирокдорон бо қаноатмандӣ ва сарфарозии зиёд аз саҳми президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар бунёди артиши миллӣ ёдовар шуда зикр намуданд ки қувваҳои мусаллаҳи мамлакат дар заминаи хушк холӣ аз сифр бунёд гардид. барномаи фарҳангӣ, қироати шеъру сурудҳо дар васфи модар ватан, намоиши машқҳои тактикии низомӣ ки аз ҷониби донишҷӯён бо маҳорати баланд намоиш дода шуд ба чорабинӣ шукӯҳи дигар бахшид. дар ҳамоиш ҳамзамон ҷиҳати дар рӯҳияи хештаншиносӣ тарбия намудани насли наврасуҷавон ва дигар мавзӯъҳои мавриди таваҷҷӯҳ маърузаҳо пешниҳод гардид. дар шаҳри Турсунзода низ бахшида ба 29-мин солгарди рӯзи таъсисёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон ҷамъомади тантанавӣ баргузор гардид. нахуст афсарону сарбозон ва дигар кормандони ҳифзи ҳуқуқ бахшида ба рӯзи таъсисёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон бо ифтихорнома ва сипосномаҳои мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Турсунзода қадрдонӣ гардиданд. иштирокчиён зимни суханронӣ афсарону сарбозон, собиқадорон ва дар маҷмӯъ кулли сокинонро ба рӯзи таъсисёбии артиши миллӣ табрик намуданд. изҳор доштанд ки оромӣ ва осудагӣ ва ҳифзи сарҳади давлатиро маҳз имрӯз фарзандони далеру шуҷои ватан ки дар сафи қувваҳои мусаллаҳ хизмат мекунанд таъмин менамоянд. маҳз ҳушёрию хизмати софдилонаи родмардони кишвар аст ки имрӯз дар Тоҷикистон сулҳу субот таъмин буда сокинон дар фазои осуда зиндагӣ доранд. аз ҷониби ҳунармандон саҳнаи театрӣ ки мазмун ва муҳтавои он гусели фарзанд аз ҷониби модар ба хизмати ҳарбиро фаро мегирифт намоиш дода шуд ки хеле таъсирбахш
پخش بود. از جانب اهل فرهنگ برنامه رنگین کنسرتی نمایش داده شد که خاطر اشتراکداران را بالیده ساخت. بخشیده به 29مین سالگرد تأسیسیابی قوه‌های مسلح جمهوری تاجیکستان در ناحیه لخش نیز جمع‌آمد تنتنوی برگزار شد. قوه‌های مسلح جمهوری تاجیکستان 29 سال پیش یعنی 23 فوریه سال 1993 در وضعیت نهایت پیچیده سیاسی و حساس تاریخی تشکیل شده امروز با نیروی توانا حمایتگر تاجیکستان صاحب استقلال است. نمایندگان مقامات اجرایی حکومت دولتی ناحیه هنگام سخنرانی افسران و سربازان و کل ساکنان را به سالگرد نوبتی تأسیسیابی قوه‌های مسلح جمهوری تاجیکستان تهنیت گفتند. قوه‌های مسلح جمهوری تاجیکستان چون نیروی توانا در حفظ سرحد دولتی، تامین امنیت دولت و مبارزه بر ضد جنایت‌های جهان امروزه از جمله تروریسم و افراطگرایی، جنایت‌های متشکل و غیره نقش مؤثر می‌گذارد. در وضعیت تنتنوی بخشیده بر روز قوه‌های مسلح چند نفر افسران با اردن، سربازان و دیگر کارمندان ساختارهای نظامی با افتخارنامه و تحفه‌ها قدردانی کرده شدند. برنامه رنگین کنسرتی آماده نموده شعبه فرهنگی ناحیه خاطر اشتراکداران را بالیده گرداند. نوریدین قربان، بهرالدین اسمانیدین، فیروزی موسی از ناحیه لخش برای برنامه اخبار. اقتدار محافظتی جمهوری تاجیکستان که امروز به واقعیت امنیت بین المللی و منطقوی رسیده است افتخار دولتداری است. به مناسبت 29مین سالگرد تأسیسیابی قوه‌های مسلح جمهوری تاجیکستان در وزارت اداره‌ها و مؤسسه‌های عالی تعلیمی چورابینی‌های فخری تشکیل گردیدند. گزارش در این خصوص. دولت و حکومت تاجیکستان و مردم شرفمند آن در سیمای خدمتچیان حربی قوه‌های مسلح حامیان با اعتماد و محافظان دلیر شجاع مرز و بوم کشور خود را دیده بهر پاس خاطره افسران و سربازان بننگ و ناموس وطن که با فداکاری و جانثاری برای تحکیم استقلال ملی و صلح و ثبات استوار و سرتاسری زمینه مستحکم فراهم آوردند احترام می‌گذارند و خدمت‌های شایان تحسین آنها را همیشه قدر می‌نمایند. به مناسبت تجلیل از 29مین سالگرد تأسیسیابی قوه‌های مسلح جمهوری تاجیکستان در باغ غلبه پایتخت با مقصد گرامی داشتی خاطره نیک افسران و سربازان و شهروندانی که برای تأمین امنیت، صلح و ثبات این مرز و بوم و بهر حیات آسایشته مردمان آن جانثاری کردند از نام پرزیدنت جمهوری تاجیکستان، سرفرمانده عالی قوه‌های مسلح محترم امامعلی رحمان، هیئت‌های راهبری و فرماندهی وزارت مدافع و سابقه‌داران قوه‌های مسلح در نزد لوحه و گلخن ابدی خاطروی گلچنبرها گذاشته شدند. در چاره‌بینی مذکور وزیر مدافع کشور، معاونان او، فرماندهان نوی قوه‌های مسلح، سرداران ریاست و شعبه‌های دستگاه مرکزی و ستاد گنرالی این نهاد قدرتی و دیگر شخصان رسمی شرکت نمودند. بعد انجام مراسم گلگزاری از جانب هیئت شخصی راتع قراولی فخری ستاد گنرالی قوه‌های مسلح مملکت گذشت نظامی دایر گردید. خود همان روز اینچنین به مناسبت تجلیل از جشن محافظان وطن از جانب مسئولین وزارت مدافع در نزد لوحه یادگاری 28 نفر سرباز نامعلوم نیز گلچنبر گذاشته شدند. جمع آمدی با شکوه جشنی به مناسبت تجلیل از 29مین سالگرد تأسیسیابی قوه‌های مسلح در تالار اساسی وزارت مدافع مملکت چون آیین دائمی نظامیان با وارد نمودن پرچم دولتی، بیرق جنگی و بعد از صدا دادن سرود ملی آغاز کرده شد که در آن هیئت‌های راهبری و فرماندهی قوه‌های مسلح، خدمتچیان حربی دستگاه مرکزی وزارت مدافع، ستاد گنرالی، سابقه‌داران ارتش ملی و دیگر مهمانان شرکت داشتند. در جامعه اینچنین وابسته به مرحله‌های تعیین نموده ارتش قید کرده شد که افسران و سربازان قوه‌های مسلح در دوام سالهای استقلال ملی آزمایش‌های سخت و سنگین را پشت سر کرده رسالت کسبی خود را اجرا کرده توانستند و تحت راهنمایی پیشوای ملت به یک نیروی پرزور و توانا تبدیل یافته به کامیابی و موفقیت‌های نظررس نائل گردیدند. در آخر جمع آمد یک قطار خدمتچیان حربی این نهاد قدرتی برای خدمت‌های شایان تحسینشان در نزد خلق و وطن و در سمت به دست آوردن موفقیت‌های ساحوی از جانب راهبریت وزارت مدافع با رحمتنامه، مدال و افتخارنامه‌ها و دیگر تحفه‌های خاطروی سرفراز گردانیده شدند.
قابل ذکر است که از اول ماه ینور سال روان به مناسبت تجلیل از سالگرد نوبتی ارتش ملی و طبق نقشه های پیش بینی گردیده یک قطار چاره‌بینی های سیاسی و نظامی، فرهنگی و فراغتی و مسابقه های گوناگون ورزشی تشکیل و براه مانده شدند. از جمله در دانشکده حربی برگزاری کنفرانس علمی عملی در موضوع محترم امام علی رحمان اساسگزار ارتش ملی در دایره برپا نمودن چاره‌بینی های فرهنگی فراغتی و بهر پیدا نمودن استعدادهای نو از میان خدمتچیان حربی تشکیل و براه ماندن فستیوال آزمون سرود سرباز به نمایش گذاشتن بهترین صورتگزیته ها روزنامه های دیواری در لیسه حربی بین افسران دستگاه مرکزی وزارت مدافع و ستاد گنرالی قواهای مسلح برگزاری مسابقه های تیرپرانی و در گارنیزون های دوشنبه، خارق، سوخت و ختلان و منطقه رشت نیز با جلب افسران و عسکران قواهای مسلح کشور، نظامیان ارتش فدراسیون روسیه و هندوستان که در حدود تاجیکستان مستقرند مسابقه های گوناگون ورزشی و دیگر چاره‌بینی های با شکوه جشنی تشکیل و براه مانده شدند. باعث خوشنودی است که سالگرد نوبتی ارتش ملی را نه تنها نظامیان کشور جشن میگیرند بلکه ساکنان مملکت نیز در فضای سرور و شادمانی و با شکرگزاری از صلح و ثبات سرتاسری جشن محافظان وطن را خیلی خاطربان و فرح بخش تجلیل می نمایند. در این زمینه در عرفه تجلیل از 29مین سالگرد تأسیسیابی قواهای مسلح مملکت در تمام جزء و تامهای نوع قشونها قسم و واحدهای علاهیده نظامی درهای کشاد اعلان کرده شد که ضمن برگزاری آن نمایندگان وزارت و کمیته ها، حزب‌های سیاسی، شاعران و ادیبان معروف جمهوری، جوانان و نورسان تا سن دعوتی، والدان سربازان، خوانندگان مؤسسه های تحصیلات میانه عمومی و دیگر افراد نیکبین جامعه امکان پیدا نمودند که از شرایط های مهیا گشته محافظان وطن از نزدیک شناس شوند و در یک جایگی با خدمتچیان حربی سطح و زینه های گوناگون چاره‌بینی های فرهنگی و فراغتی و ورزشی را دایر نمایند. کارمندان سریداره بایگانی نزد حکومت جمهوری تاجیکستان نیز با دایر نمودن جمع‌آمد تنتنوی 29مین سالگرد سنه تشکیلیابی قواهای مسلح جمهوری تاجیکستان را خاطرمان تجلیل نمودند. در چاره‌بینی رهبریت، نمایندگان حفظ حقوق و کارمندان اشتراک کرده در موضوعهای گوناگون از جمله قواهای مسلح سپر با اعتماد دولت، ارتش تامین کننده امنیت دولت و جامعه و غیره معروضه کردند. برآمد کنندگان اصرار داشتند که تحکیم و تقویت بخشیدن و به نیروی پرقدرت تبدیل دادن ارتش ملی برای تاجیکستان صاحب استقلال که در مرحله گذرش قرار داشت کاری آسان نبود. خوشبختانه رادمردان وطن امروز با حس بلند میهن پرستی جان خود را دریغ نداشته بهر حمایت خاک اجدادی خدمت نموده ایستادند، چون که این رسالت برداشت هر مرد خودآگاه مخصوصا جوانان به آر و ناموس کشور واگذار گردیده است. قواهای مسلح جمهوری تاجیکستان در حفظ مرز و بوم کشور سپری با اعتماد دولت و ملت است. حکومت جمهوری تاجیکستان با مقصد تامین مادی و تکنیکی این نهاد قدرتی توجه مخصوص ظاهر نموده تدبیرهای ضروری را عملی می نمایند. قواهای مسلح مملکت در حقیقت سپری با اعتماد دولت، حمایتگری اساسی ساکنان کشور و تامینگر صلح و ثبات در جامعه می باشد. تاکید گردید در جمع‌آمد تنتنوی به افتخار روز تأسیسیابی ارتش ملی در دانشگاه تکنیکی تاجیکستان به نام محمد اوسیمی گفته شد که در صف قواهای مسلح جمهوری جوانمردان شجاع و دلیر وطن برای حفظ مرز و بوم و آسایشگی ساکنان خدمت مادر وطن را با سر بلند ادا نموده ایستادند. همچنین در این روز از جانب دانشجویان این مؤسسه عالی تعلیمی صحنه‌چه‌های تئاتر کنونیده شده وابسته به دوره‌های تشکیلیابی این نهاد قدرتی پیشکش اشتراکداران گردید. با افتخار 29مین سالگرد تأسیسیابی قواهای مسلح جمهوری تاجیکستان در دانشگاه دولتی مالیه و اقتصاد تاجیکستان با اشتراک آموزگاران و دانشجویان چاره‌بینی ادانه با شکوه دایر گردید. هدف از تجلیل روز تأسیسیابی قواهای مسلح احترام به ساخت دولتداری و استقلال دولتی می باشد که صداقت هر شهروند را نسبت به وطن مادر افزون می گرداند. در جمع‌آمد تنتنوی ریاست دانشگاه درباره تاریخ تشکل و رشد و تکامل قواهای مسلح
مسلح در زمان صاحب استقلالی ابراز اندیشه نموده درباره سال تا سال بلند گردیدن اقتدار مدافعوی قواهای مسلح، تامین جزء و تامهای کشور با کادرهای نظامی کسبی و بهتر گردیدن شرایط خدمت یادآور شدند. گفته شد که در پرتو سیاست سازنده رهبریت عالی مملکت اقتدار مدافعوی جمهوری قوی و استوار شده، شرایط مادی و تکنیکی و وضع اجتماعی خدمتیان حربی خوبتر و بهتر می‌گردد. این است که امروز قواهای مسلح به یک ساختار مکمل و با اعتماد و نیروی قادر به حمایت دولت و مرز و بوم تاجیکستان مبدل گردیده است. در قسمت فرهنگی همایش دسته هنری دانشگاه به اهل نشست سرود و ترانه‌های دلنشین و صحنه‌های فراگیر موضوع وطندوستی را با مهارت بلند پیشنهاد نموده طبع حاضرین را بالیده کردند. ارتش ملی سپری با اعتماد و افتخار ملت تاجیک تحت همین عنوان در دانشگاه دولتی تجارت تاجیکستان بخشیده به روز تأسیس‌یابی قواهای مسلح جمهوری تاجیکستان چورابینی سیاسی و فرهنگی برگزار گردید. ضمن برآمد مسئولین تاکید نمودند که تجلیل روز قواهای مسلح جمهوری تاجیکستان افادگر استقلال و صاحب اختیاری، اراده قوی مردم کشور، متانت و مردانگی و تندرستی و وطنداری فرزندان باننگ و ناموس آن بوده هر سال در سراسر مملکت با افتخار و احساس بلند ملی تجلیل می‌گردد. باعث افتخار است که سنه 23 فوریه همه ساله روز تأسیس‌یابی ارتش ملی جمهوری تاجیکستان تجلیل کرده می‌شود و امروز با باور کامل گفته می‌توانیم که ارتش ملی جمهوری تاجیکستان همچون سپری با اعتماد مرز و بوم تاجیکستان عزیز ما را حمایت می‌نماید. در این روز از جانب ریاست دانشگاه با آموزگارانی که در تربیت نمودن دانشجویان در روحیه وطندوستی و غالیبان مسابقه‌های ورزشی با سپاسنامه و تحفه‌های پولی سرفراز گردیدند. همچنین از جانب رهبریت دانشگاه دانشجویان اعضای تاجر عجم که پیوسته در چورابینی‌های دانشگاه سهم می‌گذارند با مکافات پولی قدردانی شدند. سرنوشت‌های تربیوی وطندوستانه و سرود و ترانه‌ها از جانب دانشجویان نمایش داده شد. منوچهر سلیمان، بهادر قربان، مقصد اخبار. امروز بخشیده بر روز تأسیس‌یابی قواهای مسلح جمهوری تاجیکستان در کالج تکنیکی شهر دوشنبه چورابینی ایدونه برگزار گردید. در جمع آمد اشتراکداران اوید به تاریخ و تشکل ارتش ملی ابراز اندیشه کردند. گفته شد که قواهای مسلح ساختار با اعتماد حمایتگر مرز و بوم کشور بوده برای تامین آسایشتگی و پایداری صلح و ثبات افسران و سربازان شجاع خدمت صادقانه می‌نمایند. ضمن برآمدها اشتراکداران برای در روحیه خودشناسی و خودآگاهی و افتخار بلند وطنداری تربیت نمودن نسل نورس و جوان سخنرانی‌ها نموده تاکید کردند که صادقانه و صافدلانه خدمت مادر وطن را ادا نمودن وظیفه مقدس هر یک جوان مرد با آر و ناموس تاجیک است. همچنین در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 4 شهر دوشنبه نیز چنین یک چورابینی خودگیرمان با مناسبت روز تشکیلیابی قواهای مسلح جمهوری تاجیکستان دایر کرده شد. تاکید کرده شد که با کوشش و غمخوری‌های بی‌واسطه رهبریت عالی مملکت در آغاز صاحب استقلالی در وضعیت بس و دشوار قواهای مسلح جمهوری تاجیکستان تأسیس یافتند. از زمان تأسیس این نهاد جوانمردان وطندوست و باننگ و آر کشور به صف آن شامل شده بهر آینده درخشان وطن سربلندانه خدمت می‌نمایند. ارتش ملی کفیل استقلال دولتی و صلح و وحدت و یگانگی میباشد. پایداری هر دولت به ارتش آن وابستگی عمیق دارد. امروز قواهای مسلح جمهوری تاجیکستان نهاد اعتمادناک خلق و ملت گردیده به دورخوابی و زحمت آنهاست که امروز مردم سربلند ما زندگی آسوده دارند. بیدار نمودن حس وطندوستی در ضمیر جوانان و نورسان و سهم گذاشتن آنها در تامین صلح و ثبات و پیشرفت دولت به تربیت عائله و آموزگاران وابسته است. چورابینی ایدونه هیئت آموزگاران و دانشجویان کالج آموزگاری به نام خاصیت مخصوم و دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی که به 29مین سالگرد تأسیس‌یابی قواهای مسلح جمهوری تاجیکستان بخشیده شده بود این گفته‌ها را تقویت می‌بخشد. در این چورابینی نمایندگان کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ناحیه شاه منصور شهر دوشنبه شرکت ورزیده با قناعتمندی ابراز نمودند که قواهای مسلح تاجیکستان صاحب استقلال یک جا با هیئت شخصی و کارمندان مقامات حفظ حقوق زیرکی و هوشیاری سیاسی و حربی را لحظه از دست نداده
аз иҷрои вазифаи оилаи хеш, ҳимояи дахлнопазири марзу буми муқаддаси ватан, ҳифзи амнияту суботи ҷомеа, дастовардҳои истиқлолият ва манфиатҳои давлату халқи Тоҷикистон сарбаландона мебароянд. Дар чорабинии идона донишҷӯёни фаъоли коллеҷ низ баромад намуда, дар навбати худ хизмат ба ватанро қарзи шармандии ҳар як ҷавонмард донистанд. Хизмат дар сафи қувваҳои мусаллаҳ на танҳо қарзи муқаддаси фарзандӣ, балки мояи ифтихор ва шарафи бузург аст. зеро артиш барои ҳар як ҷавонмард мактаби ҷасорату матонат, дӯстиву рафоқат ва худшиносиву меҳанпарастӣ мебошад. дар идомаи чорабинӣ дастаи ҳунармандони коллеҷ ки аз миёни донишҷӯёни фаъол ва ҳунарманд ташкил карда шудааст, бо суруду таронаҳои тараннумкунандаи васфи ватан, артиш ва истиқлолият хотири ҳозиринро болида гардониданд. бинандаҳои азизу гиромӣ, ин буд барномаи иттилоотии ахбор. хайр, саломат бошед.